illallah. La ilahe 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 illallah. ইল্লাল্লাহ মুহাম্মাদ রাসূলুল্লাহ। اللهم رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ اے اللہ، حضرت مخدوم امام جا درجات کي بلند فرما۔ اے الله، اي سڀني جا پانڌيئن جا ٻيڙا پار فرما۔ اي الله، اهي جيڪي به آيل آهن، اهي جيڪي هنن جا خاندان آهن، ويجها آهن، پيار ڪرڻ وارن ولين سان، اي الله، انهن کي هر روز و شب ۾ وڌائيندو وڃ۔ پروردگار، انهن جي جذبن کي وڌاء، انهن جي اولياء سان محبت کي وڌاء، انهن جي مصطفيٰ ڪريم سان غيرت کي وڌاء۔ منهنجا مولا ڪريم ۽ مالڪ ڪريم، اسان جي دلين کي محبوبن جي غيرت جي پاڻيء سان پاڻي ڏئي۔ پروردگار، اسان جي دلين کي باغو بهار بنائي ڇڏ۔ اسان جي هر جوان ٻچي، پوڙهي ماء ڌيء کي، اي الله، محبوبن جو ٻانهو ۽ ٻانهي بنائي ڇڏ۔ اسان جو جيئڻ ۽ مقصد جو طره امتياز عشق نبي کي بنائي ڇڏ۔ منهنجو مولا، اسان جي ٻچن کي نيڪ صالح فرما۔ اي الله، جيڪي وصال ڪري ويا آهن گذريل سال کان هن سال تائين، ڪني جي پانڌيئڙا يا ٻيا جيڪي محبوب جا عاشق دنيا ڇڏي ويا آهن، اي الله، انهن مرحومن جي قبرن کي روشن ۽ منور فرما، انهن کي فردوس بري ۾ جايون عطا فرما، حد نگاهه تائين انهن جي قبرن کي ڪشادو فرما۔ ان کان سواء جيڪي به اڳين سالن ۾ به گذاري ويا آهن، اي الله، انهن جي درجات کي بلند فرما۔ ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا محمد معدن الجود والڪرم وآله وصحبه وبارڪ وسلم اجمعين، آمين برحمت۔